انگلش، جڏهن به ورڊ انگلش اسان ٻڌندا آهيون ته اسان جي ذهن ۾ ٻه ڳالهيون اينديون آهن، English grammar ۽ English language. So language ڇا آهي؟ سڀ کان پهريان ان کي سمجهون. Language is a source of communication through which we express our ideas, emotions or feelings. Language کي سنڌي ۾ چئبو آهي ٻولي. ٻولي گفتگو جو هڪڙو ذريعو آهي، جنهن جي ذريعي اسان ظاهر ڪندا آهيون پنهنجا خيال، جذبات ۽ احساس. سو پنهنجن خيالن، احساسن ۽ جذباتن کي ظاهر ڪرڻ جي لاء اسان کي چار ننڍا اسٽيپس مليل آهن، L S R W, listening, speaking, reading, writing. It is a systematic process through which everyone has to pass. For example اسان وٽ هڪڙو ننڍڙو ٻار آهي جنهن کي اڃا تائين ڳالهائڻ به ناهي ايندو ته ان جي امڙ ان ٻار کي سڀ کان پهريان ڇا سکائيندي آهي پٽ امي امي ته ٻار سڀ کان پهريان ڇا ڪندو آهي لسننگ ڪندو آ ته لسننگ جيڪو اسان جي سسٽم جو پراسيس جو شروعات آ اهو ڇا آهي لسننگ آ. ٻار جڏهن لسن ڪندو آ هڪڙو ئي ورڊ ته اهو ڇا ڪندو آ اسپيڪنگ ڪندو آ ان ئي ورڊ کي دهرائيندو آ پر ان کي ان ورڊ جي ڪا خبر ناهي هوندي ته امي ورڊ جيڪو مان چوان ٿو ان جو مطلب ڇا آهي ۽ ان لفظ سان مان ڪنهن کي ٿو سڏ ڪيان. ان کان پوء جڏهن ان سيم ٻار کي اسان اسڪول ۾ ايڊميشن وٺي اتي ويهاري ايندا آهيون ته ٻار سڀ کان پهريان ڇا ڪندو آهي؟ ريڊنگ ڪندو آهي. توهان پهرين ڪلاس جا ڪتاب ڏٺا هوندا، ان ۾ الف ب ب ڪ يا اي بي سي ۾ ڇا هوندو آهي؟ الف لکيل هوندي آهي، ان جي ڀرسان ان جي تصوير به ٺهيل هوندي آهي. اي الفابيٽ هوندي آهي ته ان جي ڀرسان ايپل ٺهيل هوندو آهي ته ان ٽائيم اسان ٻار کي ڇا ڪرائيندا آهيون؟ ريڊنگ ڪرائيندا آهيون. ان کان پوء اهو ريڊنگ ڪرڻ کان پوء ان جو جيڪو لاسٽ اسٽيپ ايندو آهي اهو هوندو آهي writing. So listening, speaking, reading, writing هڪڙو سسٽم آهي، هڪڙو پراسيس آهي جنهن مان هر انسان گذري ٿو.